مٹھی بلبل دی آواز ہوسی۔ تے اونویں اݙسن جٹ ول پکھیاں دے، وچ مستیاں دے پرواز ہوسی۔ اقبال وسیسی رب جھوکاں، نواں پیار دا ول سر ساز ہوسی۔ ساݙی دعا ہے کہ اللہ پاک انہاں کوں سوہݨی صحت ݙیوے، لمبی زندگی ݙیوے، ایویں ہی ادب دی خدمت کریندے رہون اور ساݙی سرپرستی کریندے رہون۔ تاں بطور شاعر سب توں پہلے میں ایویں اپݨی مختصر حاضری پیش کرینداں، اوں توں بعد ولا میں ٻئے شاعر کوں دعوت ݙیساں کہ اپݨے مرشد سئیں ہوراں دی شان اچ، جیندے چرچے چار چفیروں ہن، جیڑھا ٻچڑا غوث جلی اے مہر علی اے۔ جیندے چرچے غوث جلی اے مہر علی اے۔ رد کیتے جئیں مرزائیت کوں، جیندا شجرہ پاک علی اے مہر علی اے۔ او جیڑھا پنجتن دے گلدستے دی، پھل حسن دی خاص کلی اے، مہر علی اے۔ اقبال اے والی گولڑے دا، ساݙا کامل پیر ولی اے، مہر علی اے۔ تے اے اثر ہے سارا نسبت دا، اے اثر ہے سارا نسبت دا، پئے امن سکون اچ رہندے ہیں۔ بھل ویندن غم سب دنیا دے، جݙاں گولڑے پاک اچ آندے ہیں۔ او ساݙو پیر نصیر دی نظر جو ہے، نہ کہیں میدان اچ ڈھاندے ہیں۔ اے ڳالھ اقبال وپار دی ہے، جیندا کھاندے ہیں، ہوندا ڳاندے ہیں۔ ایں تاں ہر شے ول آئی اے۔ توں ایں تاں ہر شے ول آئی اے۔ اونویں پیار اچ سہݨ سہاپ آ ڳئے۔ رنگ بدلیا ڳئے میݙی زندگی دا۔ مکی مونجھ تے میل ملاپ آ ڳئے۔ پچھڑوں دی غربت ہٹ ڳئی اے۔ اڄ بخت جو ٹر کے آپ آ ڳئے۔ او تیݙے آوݨ نال اقبال میݙے، تھئے چرچے ڈھیر چہاپ آ ڳئے۔